نام عبدالحمید ہے، من شعیب پتاں، من اشتگا من گوبردا اور منی کاروبار ٹیل ہے بیتا، منی جند ہے، او چاکہ ٹوکن شروع نہ بیتگا، من چوک اودا کارا بیتا یا کوئی۔ تا یہ ٹوکن ات 5 سال من چوک کارے، من چوکا درست زانا، سجے فوج، سجے پولیس زان، سجے لیول زان۔ اچھا، منی چوک ہر ٹائم زر داتا گوستا۔ اودا کہ شتا، شپ 3 بجا گوشتی من ٹہینا شمارا، گوشتی صبح سرا بیا۔ اچھا، صبح سرا من چوک شتا اودا، کسے ای ظالما جتا من چوک دور داتا۔ و روڈ سرا سجے مہلوکا دیتا چوک کپتا، گاڑی کانچ ٹونگیں۔ اچھا، ای ظالما من چوک برتا داشتا، داشتا 3 بجا حوالہ داتا لیویز دیگا۔ اچھا، لیویز ء چون کتا؟ لیویز ء یا گاڑی ء گون کتا، و چو مردم پیما، چو بھی مسافری راہ داتا۔ این نوشتی لاشی، ای بایدیں لیویز ء بیارتے منی حوالہ داتے، کستیں انسانی ء۔ صحیح ہے نا؟ او ای چوک منی اتکا پدا شپے 10 بجا رستا۔ من گوشتا من ادا شہید بالاچ کشے ادا ایر کناں۔ بلے چونکہ منا اے فوجا نہ اشتا آرگا، سجیں راہ بستگا، ما چارتا من لاش ہراب بی، ہر روچ ہمودا گوستا، او من فوجا نہ اشتا، من مجبوریا وتی لاش دفن کتا۔ اور منی گزارش اشیں کہ منا بگوشے من چوکا چی کتا۔ آخر شما منا بگوشتے، شما منا زانے، شما کیا نہ زانے، شما چک چکا زانے، شما منا گوشتے تی چکا یہ غلطی کتا، تو آئندہ سرپدی کا۔ ما گوشتگا منی چک تو بے دردی چو مکشتے، منی چکا دے کارے نہ کتا۔ خدا زان اے کار ٹیلے بیتا۔ او 15 نفر مائی پشتا لاپ ورگا ہیں۔ صحیح ہے نا؟ او ظالم، یہ وڑا مردم، مردم کشی، بارڈر تی پتے نہیں۔ یہ بارڈر شروع بیتا ما کتا۔ منی پتا ہم یہ بارڈر کار کتا۔ مئے کرا 20 کلومیٹر ایں بارڈر، صحیح ہے نا؟ تو مارا چیا کشے؟ کروڑاں تو وت زیرے، مئے چکاں کشے، مارا بزگ کنے، پرچا وجہ؟ من ای ثبوتا، ای منی گپ ہمشے کہ ای منی نندگ جاری ہے، تک منا حق نرسی۔ او منی کہ استے انکوائریا بکن، ہمیں مردما کہ جتا، شی عدالتا پیش بکن، ہاں؟ پرچا وسرا مردما بکش دور بدے، یہ ناجائز ہے نا؟ منا اے عدالتا اشی FIR درج بہ بی، اے لوٹائینگ بہ بی۔ تعلقدار بلیدہ سوراپی ڈن سرا اور منی برات سرا 13 نومبر شپا 1:30 چہ لوگا وتی وابا مردم چیز کنگ بیگواہ کنگ بوتا۔ تنی وھدی تک اشی تو بھی احوال تو ہچ نیستی۔ FC بھی مردم بوتگا، باقی سول ڈریس والا بوتگا، شپا 1:30 چیز کنگ۔